Bismillahirrahmanirrahim ve bihi nesta'in. Elhamdülillahi Rabbil alemin. والصلاة والسلام الأكملان الأطهران على نبينا محمد وآله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم اللقاء. وبعد السلام عليكم ورحمة الله وبركاته. وانیا چاره شروع کرنا متن قاضی ابو شجاع آنکو متن الغایت و التقریب شروع کرنا که زانستی یا منهجی یا پر مفا انشاءالله و پر سنگرنگ ین زانستن اسلامی که هنده جارا علی سبیل الاستطراد ام بیرا خوت دینین. ام گشتین بابت الاستنجاء كو أفرو عمد بحث استنجاء كين ونواقض الوضوء. إجاد بيجد قال المصنف رحمه الله ونفعنا بعلومه في الدارين آمين. بجد والاستنجاء واجب من البول والغائط. طبعا الاستنجاء واجب. استنجاء چیه؟ استنجاء وقتی مروف چیتا تارته، تارت چه دست نویجا استیر بید یا دست نویجا زراف بید. و پیوا الاستنجاء على وزن الاستفعال. یا دیار جی زمان عربی دا اذا دخل الالف واللام اذا دخل الالف والسين والتاء فإنه يفيد الطلب. بر هند استنجاء سر وزن چیه؟ الاستفعال. رامان زمان عربی دا طلب قطع الاذى، دا خازا برینا اذیته، نمانا اذیته. اوه الاستنجاء. بنده بجین نجوت الشيء أي قطعته. اوه بزمان عربي دا. وزمان اصطلاحي يعني بيناسا اصطلاحي بيناسا فقهي جي هر نزيكه كو ام بجين إزالة الخارج النجس الملوث من الفرج عن الفرج بماء أو حجر ونحوه. بيناسكو دقيقة. إزالة الخارج النجس وقت مروف چتا دست نویج و زراف آن استیر حتما خارجه در کفتنا تارته، اوه چیه؟ نجسه. ادوین ام ازاله بکن و پیساتی نجس یعنی پیساتی ام ازاله بکن الچه العورتی چه عورت دست نویج و زراف بین آنیا استیر بیدن و او عورتی درد کویتن يعني جه دست نویج و زراف آنیا استیر القبل و الدبر. فام ازاله بکن القبل و دبری دا جه عورت مروفی. بس چه بیما این چب آوه آن بری او نحوی آن تشتکی وکی بری بید مثلا آن آوه بیدن و مرجت خویت هین او آوه آن او بره ان یکون ایک طاهرا او آوه یا پاکش بید. ما اگر ما آوه پیس اینا ما بو چیه نجاست به نارا بید ما یا خواندی آن آوه که مستعمل ما اینا آوه مستعمل یا طاهره پاکشه بس نه پاکش کرده او آوه یا طاهر بید یا پاکش بید و ان یکون قالعا یعنی که او پیساتی پیرا بید و یا سه ان لا یکون ان یکون غیر محترم. چی ان یکون غیر محترم؟ یعنی وقتی مروف استنجای انجام داد دست نویج و زراوانی و استیر نابید تشتگی محترم کار بینید وکی هستی کی مثلا هستی که حیوانی جی بید نابید چونکو او محترم هم بجنه و هر وقت جید بجنه خارنا اجنای جی ایجا برهنده گوتی ان یکون غیر محترم و گوتی والاستنجاء واجب. چونکو پیغمبر ما صلی الله علیه وسلم خودت بید و الرجز فهجر. Ve rucz ew ayete behsî îstîncayê ye ulema dibêjin. Û pêxemberê me silavê Xwedê li ser bin dibêjîtin men istenca felyutir. Îcab çi rad bîtin wacib el çi min el bewlî wel gaid. Destniv tareta zirav û tareta çi استير بيجي والافضل ان يستنجي بالاحجار ثم يتبعها بالماء طبعا صور الاستنجاء سه مرحله يا باش الجمع بين الحجر والماء يعني ام اول که بری بکار بینین پاشی آوه بس هکه ما اول آف کار اینا چه مفابو بری نامینید مثلا که مروی اول آف کار اینا خلاص او جای برینی نه. بس یا باشه مروی اول بری بکار بینید پشتینگی آوه. بو چونکو بر پیساتی راد کرد. بس اثری تیلید اثر شینوار. بس آف شینواری ناهلید. الصورة الثانية حالة دوه إن اقتصر على أحدهما. اگر ویا ایک شو بکار بینید. نوید آوه بری پیک و بکار بینید. فالماء افضل. آف باشتره. چونکه آف وکی مگودی شینواریه جی نایلید اثر جی نایلید. یا سه بر. علماء طبعا فقه المعاصر اگر او کنین ست معطر یت پاقش ام کار بینیم. درسته؟ بله درسته. کنین ست معطر مروف دست نویجا زروف دست نویجا ستیر شینا بری تمامه چه مشکله نینه. علماء ادما زانای ادما ود بیجن. خوب پاتا بیت هر درسته. و یا باشه مروف اول که کنیسه بکار بینید باشی آوه. بس اگر کنیسه بتنه بکار اینا تمامه. بس چند بر بن؟ نه مرجع چند بر بن. مرج و بری سه جا مروف پی پاقش کرد بس سه قام به هبن. یعنی برکه بس سه قانن. یعنی مروف شید وی بری سه جا دست نویجا خوب پی پاقش کرد. چون گوده بی سه جا رو اگر بری بید. بس نه الا سه بر بن. و اگه گودی اوه بره. بو نمونه اوه بره. اوه رخه بری رخه که اوه جی رخه که اوه جی رخه که. جار وی رخی کار اینا هب نفسوی بری. و باش وی رخی و باش وی رخی تمامه. اوه بجنه من الاجباء والنظایر. اما الحج بو نمونه نابی تو حف برا پیک و پاوی. بو رمی الجمرات. دبی ایک ایکه مروف پاویتن. بس استنجای نه. ما قلت ويجوز أن يقتصر على الماء أو على ثلاثة أحجار ينقي بهن المحل. هذا ما قلت. درسته يوم فيت أو فيبتني بكوربين يون برو بكوربين بس ما قلت سيبر. بس نه إلا سيبر ها وكي ما شروع فكري دو بوقش كد جي دست نویجه. فإن أراد الاقتصار على أحدهما وكي ما قلتي أجر بفيت إيك شو بكوربيني طبعا بيقومان أوف چیه؟ أوف باشتره. فالماء أفضل. ويجتنب استقبال القبلة واستدبارها في الصحراء. صحراء يعني تشولي. بس أذا قيدك قيدة في الصحراء. بس نكما مكروها كمروف الصحراء برف قبلة دست نویجه خوب کرد. والمال جي هر وصا في البنيان جي. أذا قيدة وكي علماء دبيجن. فاستقبال القبلة وهر استقبال پیشوازی هیو پیشوازی روژه آن پشتا خوب داده هیو روژه جی او جی مکروهه. بر هنده گود ويجتنب استقبال القبلة واستدبارها في الصحراء. صحراء بيت یا مال بيت مروف پیش یا خوب داده قبله یا پشتا خوب داده قبله. واضحة. هر وصا روژه جی وهيفجي ولا يستقبل الشمس ولا القمر ولا يستدبرهما. هذا يا واضحة. قلت ويجتنب البول والغائط في الماء الراكد. ويجتنب البول والغائط. Fîl maî rakid. Bû. Xudîr ke destnivêja zirav yanî stîr encam nedet, fîlma ava rakid yanî ew ava rawestiyayî ne ew ava cereyan lê çêdibîtin yanî ya têt û çît. Çunku ew ava têt û çît tête guxrîn. Îja ulema dibêjin taybet ava kêm û heta ava gelek jî. Heta ava çi? Ava gelek jî illa derî nebin yanî behr nebin an ew birkêt mezin nebin. Ev e hîç dirist e çi kerahet lê nîne. Bes ya baş ma û rakit çimku xelkek dê kar înît ew ave ya kêm e û ew ava kêm jî dê pîs bîtin îhtîmal e heku dibêjin neşên kar bînin an neşên wê avê vexwin ber himdê mirov xwe dîr ket. Ve tehte şecere tî el muthmira. Ve tehte şecere tî el muthmira bû mirov dest nivêja xwe neket û wekîl mînhacê hatî û dest nivêja xwe encam nedet bindara fêqî. Di mînhacê de hatî çunka meselen ew fêqiye îhtîmala xirab bît ev e yek. Ber min dê ulema got mekruh e. Ya duwê îhtîmala êk bêt wî fêqî bi xwe wextê wê necasetê bînît dilê wî qebîl neket. Û cihê bên vedana xelkiye jî. Ber hindê ulema gotî ew jî mekruh e. Wa fî terîq Rêka jî ev e rêka alemê ye, rêka hatinûçûnê ye. Sehke dînê îslamê nîzam e, yasa ye, silûkiyat in, reftar in, paqijî ye, rêxistin û tenzîm e jiyanê de. Hemî tişt fiqê li îslamê me gotî. We zîl ber sîberê jî çiku cihê rîniştina xelkî ye, bênvedana xelkî ye. We thuqub, thuqub hêlîn an kun em bêjîn. Kunê dîwara kunêt bû bêjin çunku eve mesakînul cîn malêt ecnan e û dibêjin jî bû mirov li hêlîna an kuna destnivêja xwe neke. Îhtîmala dî pişkeka tê de. Îhtîmala marekê tê de. Ew dî pijî derket zarargeh de mirovî an ne zarar digehî te mirovî. Berhem dê ulema agotî vê mirov encam nedet. Wela yetekellemu alel bewli vel gayit. Hindekê teyin. Eve nuke jî yani çêr bî. Dê çi te dest nivêjî telefonek bûyêt ve aleyke selam ser çova halê te de. Ne ne. Sünnete anku mekruhe el kelam ethna el bewl vel gayit. Wextê mirov dest nivêja zirav an yastî. Xwe ulema bî silav kerê de ceva silavî nede. İlla eger tiştekî mezin yani biqewimî. Nabêjin heram e. Ha me negotiye heram. Me gotî mekruh yani ya baş nekey bes eger te kir tu gunehkar nînî. Ha ev ramana wê ye. و حتی علما dibêjin ya baş mirov nesekete esmanî. و ya baş mirov nesekete ewreta xwe jî. ولا يلتفت يمينا وشمالا دست راست و دست چپ. Ev e wekî ulemayê me bo me şerh kirîn. Esbabul hedef babetekî gelekî giring e, gelekî muhîm e el hedef. El hedef çi ye? Wasfun i'tibariyun qaimun bil cismi yemna'u min sihhati salati haythu la murakhis. Ev e pênasa hedefê ye. Berken binvîsin dev xwe. Wasfun i'tibariyun qaimun bil cismi an alel cismi yemna'u min sihhati as-salati ve nahwi haythu la murakhis. Wasfeke ya i'tibariye girêdaye bi leşê mirovî ve men'a mirovî nivêjê û hinde îbadetê dî meselen bo nimûne, hinde cara helgirtina Qur'anê, tawafa Ke'bê bo nimûne, eger hedef mezin bî tu rîniştin li mizgeftê de, ber hindê a ev e pênasa hedefê ye. Heythu la murexîs yanî ruxsata hinde ciro miftkevî de teyemmumê ew ruxsat e. Mesel hedef a ev ye pênasa wê ya fiqhî ya istilahî. Hedef sê cûr in. حدث بتشيك ما ياي هذا طبعا دف ما علماء الشافعية الحدث الأصغر. Welhedethu l-ewsat welhedethu l-ekber. Hedetha em bêjin ya biçîk. Hedetha biçîk ew ew destnivêja mirovî pêş tiyê. الحدث الأصغر هو الذي ينقض الوضوء هذا حدث الأصغر ئەو دەستنوێژە مرۆڤی پێش دکێت و ئەو تشتێ دەستنوێژە مرۆڤی پێش دکێتن چەند تشتن؟ شەشن. والذي ينقض الوضوء ستة أشياء. إيك ما خرج من السبيلين. ما خرج چه؟ من السبيلين. السبيل طبعا الطريق زمان عربي ده. Cihê destnivêja zirav û stîr rêk e bo derkeftina pîsotiyê, bo derkeftina cûrêt avê mane. Ji bendên avê ya bûye sebîl û her du sebîl in, el-qubul we dubur. Fe ew tiştê el-qubul we dubur derkevîtin, taybet destnivêja zirav, destnivêja stîr, xîneka zêde, teho jiyê medî wedî derkevin. Eve destnivêja mirovî dê şikêt. İllel menî. Bes menî. Bû. Menî behsî ava zalamê, ava şehwetê ye. Menî dev şofiiya û dev gene ulemayê dî tahir e, yê paqij e. Bû. Xwedê Teala çi dibêjît? Felyenvuril insanu mimma xuliqa. Xuliqa min ma'in dafiqa. Yexrucu min beynî sulbî we teraîb. Însan li vê maddê ewa Xwedê dirust kirî ava şehwetê yê dirust bî. Xwedê dibêjit elem yeku nutfeten min meniyyin yumna avek bû menî. Îca wextê însan bi vê dirust bî vî maddetî û însanê bi qedre Xwedê dibêjit weleqed kerremna benî Adem. Bijin fe însanê paqij e. Yanî meniyê paqij e. Çimku ew maddeya wa Rabbil Alemînî mirov însan pê xulqiyet kirî, pê dirust kirî. Û delîlekî bi quwet e. Wa ilmiyen jî ew cê destnivêj û zirav ewa mîz lê derdikevît û ewa ava şehwetê neyêke. Bes gotî illel menî, çawa menî destnivêj nakevît? Ê pa heke mirovî çû nivînêt xwe gel hevjîna xwe hetmen destnivêj ma heke mirov cenabet kev destnivêj jî ket. Çiku mulamese dê çêbît. Mirov destpariyê biket mulameso Heyayê mirovî ye yanî ewretê mirovî ye her dê kevît ew jî naqivlovûne ew behsî du haleta ye. Bêjît eger mirov hûyê nivîs nivistî bît heyetil mutemekkin şafiî dibêjin û mirov îhtîlam bî destnivêja nakevît. Wacib e ser wî serê xwe bişût. Cenabetê. Mes ema destnivêj ser wî nîne ew niyet destnivêjê bîjîtin yan destnivêjê bigirît. Ev jî latife vekeraha العلماء الشافعية. يدوي النوم على غير هيئة متمكن. طبعا النوم نیشان اوی اوه وقتی مرو خون بینید بس اگر علمان بیجن اگر مروی شک برو اس نوز بومان خو چوم هاود بیجن نوعاس نه نه. دەستنوێژ te درست e. Çimku yeqîn la yezûlu bişşek. Û nivistin cûr in. Dev şafiiya nivistin eger sezikî bî destnivêja te şikest. Eger ser piştê bî destnivêja şikêt. Ser taniştê bî destnivêja şikêt. Bes de ew nivistina ala heyetil mutemekkin wekî ew nûke ez rîniştî bêjin eger ez nivist mirov nivist Dest nivêja mirovî nakevît bû bêjît el mutemekkin çunku ew ê di wezîyetekê de yê mutemekkin e. No derkevî çi her dengek yan bênek و eger derket jî ew dê haş xwe hebîtin. Ben hin dibêjin ennewm kîş nivistin. Ala ghayrî hey'etîn mutemekkin. Mirov salê de bî se kuştinî, ew nifis nekuştinî, destnivêj nakevîn. Ya sê zewalul aql. Taban el aql et-temyiz. Çi ferqa nabeyna însanê aqil û neyê aqil? Temîz dike eve baş e, eve xirab e, eve mezin e, eve biçîk e, eve filan e, eve mane. Eve temîz e. Eve paqij e, eve çepal e. Bêjîtin mirovê bi destnivêj. Zewalul aqlî bî sukrîn. Nemana mêşkî temîza aqlî. Çi egerê mirovê bi destnivêj e yek serxweş bû. An bo nimûne hebek xar hebeka nivistinê. An hebek dixtor benc kir dixtora 20 deqa. Xuyê rîniştî bît dixtora benc kir. Da novureka meîdê bûyî çêken. Da emeliyeka biçîk bûyî çêbiken. Mane mel ilm yê rîniştî ihtimal. Bes eve destnivêjî dikevîn. Zewal el-aqlî bi sukrîn ew maravîn. Ew çi? Ew maravîn. Marav yanî gêj bû. Êkî sar'eya heyî. He heyam heyam sar'e tê tê destnivêja îştikê tu. Xwe heke lehzek bît. Xeybûbe bûyî çêbû, haşxû nema. Gêj bû, hubût bûyî çêbû. Xilas dê destnivêjê ew girît. Ve ya çarê lemsu raculi l-mer'ete l-ecnebiyete min gayrî hail. Wextê mirov zalam destê afretê bigire. Ev meseleka deqîqe û meseleka muhîm e. Vê di omojê pê bidem. Êk هذه المسألة خلافية. خلافية بين الفقهاء بين فقهاء الصحابة وفقهاء التابعين وتابعيهم من الأئمة الأربعة والمذاهب الفقهية. نه خلافك خلافك كبن سردم الصحابية وسردم كي تابعية وأتباع التابعية وحتى نهو وقال مذاهب علماء تعين بل دف شافعية اگر ظلامی دست آفرتکی گیر دست نوشت کردید بس دو مرجع. مرجک اوه کو او آفرته اجنبی بید. اجنبی چیه؟ اجنبی یعنی بیانی، یعنی نه المحارمایه، نه دایکه، نه خیشکه، نه مته، نه خالته، نه برازایه، نه خارزایه. هفجینایه، نکو هفجین نه محارمایه. مانه هفجینی گل انجام دا. آفرتکو بیانیه، کچمامه، دودمامه، اول بجنی المرأة الاجنبیه، چکو محارم نینن. اول مرجعیه. مرجع دوه من غیر حائلین. بو نمونه اگر دسته هاتا گرتن یه آفرت خوانی دف شافعیه بس پروکه کلی، پاتا کلی، کفوف دستی آن سر قماشی اوه ناکوید. وان دو مرجع دف شافعیه. دف امام احمد مرجع دی زیدت کرد او جی ان یکون بشهوه. دف امام احمد بن حنبل او دو مرجع و مرجع که دیجی زیدت کرد بجید اگر بشهوت بو. و رأيت ما هو بآخر درستن بس ام دائما بيجين الخروج من الخلاف مستحب. دركتن الخلاف دو چیه؟ مستحب یا باشه. و رأي امام احمد حقیقت جی رأي که نزیکه، يعني جامعنا بين حنفية بيجن مطلقا نوكفيد، حنفي بيجن ابدا دست نویج بأفراد نوكفيد، شهوت بيت بشهوة بيت ابدا. و شافعي بيجن تكفيد شهوت بيت يوم شهوة، بس امام احمد بيجن بشهوة. و اوجی راستی رأيك گودنکا ناوندیه یا وسطا. آیا او خلافه یا نیه؟ خلافه نا بین صحابی های. صحابی ها خلاف سرچه بو و آیته او آیت وقت بحثی نواقفت و وضوعت کردن. خودت بجد و این کنتم جنوبا فطهروا و این کنتم مرضى او على سفر او جاء احد منكم من الغائط او لامستم النساء. عبدالله كري عباس رضي الله خودی سروید من العبادلة الأربعة اد بجد او لامستم كنانه بحثی جماعه، بحثی نوین آفرته. Û Ebdullahê kurê Umerî dibêjîtin nexêr. Ew lamestum behsî wextê destê zelamîn afretê bikevît an her endamekê leşî behsî lemsê ye. Û dibêjin jî Şafiî dibêjin ferqe nabeyna lems û nabeyna mes. Mes bû cîmaê ye. Çimku Meryemê çi got? Qur'anê de welem yemsesnî beşerun negot welem yelmisnî beşerun. İden gotî mes çi ye? Cîmaa. Bes ellems ne cîmaa. Behsî mulamesê ye. Ev jî ra'yekî hem ciwan e. Gelek di vê hedîsê bêjin. Hedîse ku hey Pêxemberê me sallallahu aleyhi ve sellem gel afretê xwe maçî dikir, destê wê dikir û nivê jî encam da. Şafiiya gotiye rast e. Taban ew hedîse ya Tirmizî jî hatî. Hedîse bes nikme ew hedîse hema ya zayîf e. Em kar pê nakeyn. Em zanîn ilmê hedîsê de jî Şafiî ehkamê îtîqadî û fiqhî bînayê nakin ser hedîsa çi ya zayîf. و همین مذاهب اسلامی از گله جارو جید بجمع قطابیت علماء يعني قطابية وعلماء احترام أهل العلم شيوخا وطلابا رێزگرتن خۆ بۆ نمونەیەکی بۆ چوون بێر بۆ چوونە ئیمامی ئەحمەد ئەم بۆ چوونە ئیمامی ئەبو حەنیفە بۆ چوونە عەبدوڵڵای کوڕی عەباس عەزیمونا خودی سەبیت احترام یدیژ دلیلت خوێت هەین ئەم دائما فێرمین ئەم ڕێزێل زانایەت خۆ بگرین ڕێزێل خلافێ بگرین ڕێزێل بەلگەین وان بگرین بەلگەین وان یە شەرعی. دائما الفقهي داجي او خلافه هي و خلافه نه اختلاف التضاد ده اختلاف التنوع. جهزية قوتية بو اسلامي و بو تشريع اسلامي و بو فقه اسلامي. یا بينجي بيجي مس فرج الآدمي بباطن الكف. قالكم مهمة. ويخب داني. مس فرج الآدمي بباطن الكف. ايكي چجم بيت يان ظلام بيت. جي يعني عورته خو گرد. بس چه بباطن الكف؟ عورته دست نویجه دست نویجه زراف. گرد بس چه بباطن الكف؟ چونکو ایره مظنة الشهوة علماء بجن جي شهوته دست نویجت كبيت كلاكو هاي طبعا ده في الشافعية يا دقيقة. دويك زاروكت خوش شد. علماء الشافعيات بجن دست نویجت كبيت زاروكي ويا أعد كبيت أفهم مسألة فقهية يا دقيقة يا معتبرة دف علماء الشافعية. كما دف حنفية نكبيت بس أفيا والدليل واجب هزن وقوة. يا ششي مس حلقة دبره على الجديد. مس حلقة دبره على الجديد كو مروف يعني درگه دست نویج استیر بگرید دست خو دست نویج اتكبيد على الجديد. ما قول فقه الجديد كيف يا شافعي؟ أول مصري نفيسي. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.